تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، میرے توں پہلے محترم خطیب اسلام مولانا قاری محمد عاصم میر صاحب، صدر اہل حدیث یوتھ فور تحصیل ڈیرہ غازی خان، بڑا بہترین خطاب فرمیندے پئے ہن۔ خطیب ہر دل عزیز حضرت مولانا قاری عبدالوہاب بلوچ صاحب بھی تشریف فرما ہن، لیکن انہاں نے بیان نہیں کرنا۔ ویسے دوستیں دی زیارت واسطے موجود ہن۔ اور محترم محمد زاہد قریشی صاحب، امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل ڈی جی خان، بطور مہمان خصوصی تشریف فرما ہن۔ اللہ سوہݨا ساݙا تہاݙا مل ٻہݨا اپݨی بارگاہ عالیہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بݨاوے۔ ساݙے تہاݙے سدھرݨ دا ہکو ہی طریقہ ہے کہ ساکوں سدھارݨ دی جیڑھی تعلیم نبی پاک نے ݙتی ہے، اوں تعلیم تے عمل کروں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام معلم انسانیت بݨ کے تشریف گھن آئے۔ جݙاں دی رب نے کائنات بݨائی ہے، اجڑیا ہویا معاشرہ جتنا زیادہ اور جلدی نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے سدھاریے اور سنواریے، ایں انداز نال ایں دنیا دے زمین دے ٹکڑے تے ٻیا کہیں معاشرے کوں نہیں سنواریا۔ ساݙے تہاݙے معاشرے دے اندر جیڑھی خرابی ہے، اے تے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی آمد توں پہلے والے معاشرے دی خرابی دا ہک چوتھا حصہ ہی نہیں۔ ٻہوں خرابی آئی۔ ادب کائنا ہا، احترام کائنا ہا، توحید کائنا ہائی، پہچاݨ کائنا ہائی، رشتیاں دا پتہ کائنا ہا۔ افراتفری بڑی ہے، حرام رزق بڑا، سود بڑا، بدکاری عام ہے، عورت دی کوئی حیثیت کائنا ہئی۔ قرآن پاک نے ہک ہی آیت کریمہ دے حصے اچ پورا نقشہ بیان فرمائے، ظہر الفساد فی البر والبحر۔ ہر پاسے بدامنی ہے، ہر پاسے فساد ہے، افراتفری ہے، ہر کوئی خوار ہے۔ نبی علیہ السلام کوں اللہ نے معلم انسانیت بݨا کے انہاں لوکاں دی اصلاح واسطے، انہاں لوکاں دی رشد و ہدایت واسطے، انہاں کوں پٹھے اور ݙنگے رستے توں ہٹا کے سدھے راہ تے کھڑا کرݨ واسطے، انہاں کوں جہنم توں بچا کے جنت دے داخلے واسطے اللہ نے نبی پاک کوں بھیجا۔ اور نبی کریم علیہ السلام نے اینجھے اینجھے گر استعمال کیتے، آپ نے اینجھی اینجھی پیاری تعلیم پیش کیتی، آپ نے اینجھا سوہݨا درس ݙتا، آپ نے اینجھا سوہݨا انداز بݨایا کہ جیڑھے رہزن ہن، او رہبر بݨ ڳئے۔ جیڑھے لوگ آپس اچ دست و گریباں ہن، او ہک ݙوجھے دے ڳلے لڳݨ لڳ ڳئے، مہربان بݨ ڳئے۔ اساں کدے نہیں سوچا آخر نبی پاک کنے او کیڑھا راز ہا، اللہ دے پیغمبر کنے او کیڑھا گر ہا، جیڑھا ساݙے کے کائنی۔ اساں جیوں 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 اجڑݨ والے پاسے ویندے، جیوں جیوں اساں جیڑھا نا وڳڑدے ویندے ہیں، بجائے سدھرݨ دے۔ حالانکہ تعلیم یافتہ دور ہے، کمپیوٹرائزڈ دور ہے، پڑھیا لکھیا دور ہے، فاسٹ دور ہے۔ پہلے کجھ ہاسے، وت وچلے 10، 20 سال کجھ ہاسے، وت ہݨ کجھ ہیں۔ ٻہوں دنیا تیز ہے، ٻہوں دنیا ایڈوانس ہے، بجائے سدھرݨ دے ہتھوں ذلت دی طرف ہے۔ اوندی وجہ ہے کہ اساں نبی کریم علیہ السلام دی تعلیم تے عمل نہیں کیتا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دی تعلیم تے اساں عمل کریندے، کݙاں دے سدھر ڳئے ہوں۔ جھونپڑیاں چ رہݨ والے سدھر سڳدن تے بالا خانیاں چ رہݨ والے نہیں سدھر سڳدے؟ غریب جنہاں دی صبح دی ہے، شام دی نہیں، شام دی ہے، صبح دی نہیں، جے او لوگ نبی پاک دی تعلیم تے عمل کر کے سدھر سڳدن تے ساݙے کیتے ہر شے ڈھیر ہے۔ اساں کیوں نہیں سے سدھر سڳدے؟ جنہاں دے گھر وچ ہک ہک چادر ہوندی ہئی، ہک چادر نال گزارا کریندے ہن، او اگر نبی پاک دی تعلیم تے عمل کرن تاں سدھر سڳدن۔ ساݙے کے تاں بے شمار چادراں اور بے شمار لباس ہن۔ ساݙے کے کمی کائیں نہیں۔ اساں اگر نبی دی تعلیم سمجھݨ چاہوں، مساجد عام ہن، مدارس عام ہن، قرآن پاک دا وعظ، حدیث دی تعلیم عام ہے۔ ڈیلی تساں جݙاں موبائل کھولو، روز موبائل دے اتے تہاکوں کوئی نہ کوئی پیج، کوئی نہ کوئی I D ایسی ضرور لبھسی، کوئی نہ کوئی واٹس ایپ گروپ ایسا ضرور لبھسی، جتھاں تقریر ہوسی، جتھاں وعظ ہوسی، جتھاں پروگرام ہوسی۔ ہر سہولت ہے۔ قرآن پاک اردو وچ ہے، سمجھݨ واسطے قرآن پاک دا اردو ترجمہ ہے، حدیثیں دا اردو ترجمہ ہے، علماء ہر وستی وچ کوئی نہ کوئی عالم ہے۔ اور اخبار روز پڑھدے ہیں، کتاباں پڑھے ہوئے ہیں، سب شے ہے، لیکن سدھردے کہیں سے پئے۔ انہیں کنے تعلیم دی کمی ہئی، انہیں کنے پیسے دی کمی ہئی، انہیں کنے رہن سہن دی سہولت کائنا ہئی، لیکن سدھرے نو۔ انہاں دی وجہ اے ہئی کہ انہاں نبی پاک دی تعلیم تے عمل کیتا۔ اور نبی علیہ السلام دی تعلیم کیا ہئی؟ میں آپ دی ساری تعلیم، ساری زندگی دی ہک ادھے گھنٹے وچ تاں نہیں ݙس سڳدا۔ وعدے دی وی میں پابندی کرنی ہے۔ نبی کریم علیہ السلام دی تعلیم 23 سالہ، میں 23 منٹ وچ تاں نہیں بیان کر سڳدا۔ چار چیزاں ݙسینداں تہاکوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پڑھائے ہوئے چار سبق، آپ دی تعلیم دے چار سبق۔ او تساں سارے سکھو چا، صرف چار۔ اگر تساں انہیں چار نبی کریم دے چار سبقیں تے عمل چا کرو، انشاءاللہ سدھر ویسو، معاشرہ ٹھیک تھی ویسی، بد امنی دی جا تے امن آ ویسی، ٹینشن ختم، اللہ سکون دی زندگی نصیب کر ݙیسی۔ کتنی چیزاں؟ چار۔ اے چار چیزاں سارے سکھو۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث مبارکہ ہے، آپ دی تعلیم ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت، ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیحسن الی جارہ، ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلا یؤذ جارہ، ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ، او کما قال علیہ الصلوٰۃ والسلام۔ اللہ دے پاک پیغمبر نے چار سبق پڑھائے معاشرے کوں سدھارݨ واسطے۔ نبی کریم نے چار تعلیماں ݙتیاں زندگی دے اندر سکون پیدا کرݨ واسطے۔ ساریاں ٹینشناں دور ہو سڳدن، ساریاں پریشانیاں مک سڳدن، ساریاں بے برکتیاں دا خاتمہ ہو سڳدے۔ اللہ سارے معاملات آسان کر سڳدے، اللہ سکھی زندگی ݙے سڳدے، لیکن تعلیم کیندی تے عمل کرݨے؟ نبی کریم دی تعلیم تے عمل کرݨے۔ معلم انسانیت بݨ کے آئے، ساری کائنات دے استاد بݨ کے آئے، اللہ دے پیغمبر پوری انسانیت دے مربی بݨ کے آئے، امام کائنات حکیم الامت بݨ کے آئے۔ حکیم او کامیاب ہوندے جیڑھا مریضیں دی نبض پکڑ گھنے تے مریض دی مرض سمجھ ونڄے تے مریض دی مرض دے مطابق علاج کرے۔ جیڑھا حکیم مریض دی مرض دے مطابق علاج کرݨ اچ کامیاب ہے، اے مریض جلدی ٹھیک تھیوݨ اچ ہی کامیاب ہے۔ جیڑھا ڈاکٹر ٹیسٹ کروا کے تکلیف کوں ٻجھ گھنے، اوندا علاج کامیاب ہوویندا رہندے۔ ساݙے تہاݙے انداز کوں سمجھݨ والے آمنہ دے لال، ساݙے تہاݙے مزاج کوں پرکھݨ والے آمنہ دے لال، اللہ دے پیغمبر ساݙے نبضیں ڳالھیں کوں سمجھے نے، ساݙے معاشرے دی غلطی دی وجہ پکڑی نے، ساݙے معاشرے دی اصلاح دا ذریعہ ڳولے نے۔ آپ نے فرمائے، پہلی تعلیم ہر کہیں واسطے، آپ دی پہلی تعلیم، امیر ہے کوئی غریب ہے، وݙا ہے کوئی چھوٹا ہے، اعلیٰ ہے کوئی ادنیٰ ہے، کالا ہے کوئی گورا ہے، امیر ہے کوئی غریب ہے، جیڑھا وی ہے، اللہ دے پیغمبر دا جئیں جئیں کلمہ پڑھے، میرے نبی پاک دی سارے واسطے تعلیم ہے۔ اللہ دے پیغمبر نے پہلی تعلیم ݙتی ہے۔ او دکاناں چلاوݨ آلیو، او ڄٹاکی کرݨ آلیو، او کاروبار کرݨ آلیو، او تجارتاں کرݨ آلیو، مال دا وپار کرݨ آلیو، دکانداریاں کرݨ آلیو، او دنیا کائنات دے دھندے کرݨ آلیو، روزی تلاش کرݨ آلیو، او سفریو، حضریو، او عربیو، عجمیو، جیڑھے جیڑھے وے، اگر اپݨے آس پاس دا ماحول سوہݨا بݨاوݨ چاہندے ہو، اگر اپݨے معاشرے دی اصلاح کرݨا چاہندے ہو، اگر اپݨے ویڑھے کوں سدھارݨ چاہندے ہو، اگر اپݨے جھڳے کوں ترقی ݙیوݨ چاہندے ہو، اگر تساں امن تے چین دی زندگی گزارݨ چاہندے ہو، تے پہلی تعلیم، پہلی تعلیم، پہلی تعلیم، نرسری والی تعلیم تے عمل کرو۔ اللہ دے پاک پیغمبر کیڑھی تعلیم ہے؟ آپ نے فرمایا، جیڑھا جیڑھا بندہ اللہ دی ذات تے ایمان رکھدا ہووے، آخرت دے ݙینہہ تے یقین رکھدا ہووے، اگر او چاہندا ہووے سدھر ونڄے، اگر او چاہندا ہووے جنت دا وارث بݨ ونڄے، ول اوکوں چاہیدا ہے او جݙݨ وی الاوے، جیڑھے ویلے وی الاوے، جتھاں وی الاوے، جیڑھے ویلے الاوے، جیڑھا وی الاوݨ آلا ہے، خان ہے، وݙا ہے، چھوٹا ہے، جیڑھے ویلے الاوے، خیر دے جملے الاوے، چنڳے ٻول ٻولے یا چپ رہ ونڄے۔ نبی دی ایں تعلیم تے جئیں عمل چا کیتے، اللہ اوں بندے دی زندگی سدھار ݙیندے۔ جیڑھا الاوے، چنڳا الاوے۔ جیڑھا میرے نبی پاک دی تعلیم تے عمل چا کرے، او نہ سدھرے، میں مجرم ہاں۔ جݙاں وی الاؤ، چنڳے الا الاؤ۔ جݙاں وی الاؤ، چنڳے الا الاؤ۔ جیڑھے ویلے الاؤ، چنڳے الا الاؤ۔ اے نسخہ میں نہیں ݙتا، اے ٹیسٹ میں نہیں کرایا، اے دوا میں نہیں پیا ݙیندا، اے علاج میں نہیں پیا کریندا۔ آمنہ دے لال دا ݙسیا ہویا علاج ہے، اللہ دے پیغمبر دی ݙتی ہوئی تعلیم ہے۔ جیڑھا ساری امت دا رہبر بݨ کے آئے، جیڑھا ساری امت دا حکیم بݨ کے آئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، جݙاں تساں خیر دے جملے الاوݨ لڳ ویسو، سدھرݨ آلی سڑکی تے چڑھݨ لڳ ویسو، اگر تساں چنڳے الا الاوݨ لڳ ڳئے، تساں ایویں سمجھو امن آلی پٹڑی تے آ ڳئے ہو۔ اگر تساں چنڳے الا الاوݨ لڳ ڳئے ہو، سمجھو اللہ کریم تہاݙیاں پریشانیاں دور کریندا ویسی۔ جݙاں وی الاوݨے، گاہک نال پئے الیندے ہو، بھراویں نال پئے الیندے ہو، اماں تے ابے نال پئے الیندے ہو، اپݨی گھر والی دے نال پئے الیندے ہو، سفر اچ پئے الیندے ہو، حضر اچ پئے الیندے ہو، مذاق اچ پئے الیندے ہو، حقیقت اچ پئے الیندے ہو، خوشی اچ پئے الیندے ہو، غمی اچ پئے الیندے ہو، مسجد دی صف تے ٻہہ کے پئے الیندے ہو، یا بازار the market اچ کھڑ کے پئے الیندے ہو، جیڑھے ویلے وی الاؤ، میں آمنہ دے لال دی تعلیم ہے، میں اللہ دا پیغمبر تہاݙیاں نبضاں پڑھ کے تہاکوں سدھارݨ آیاں، میں اللہ دا نبی تہاکوں جہنم دی بھا توں بچاوݨ آیاں، میں اللہ دا نبی تہاکوں ترقی آلے رستے تے چڑھاوݨ آیاں۔ اے میݙی تعلیم ہی وے۔ اگر میݙا کلمہ پڑھے وے، جݙاں وی الاوݨے، جیڑھے ویلے وی الاوݨے، خیر دے جملے الاوݨے نے، چنڳا الاوݨے، تمیز آلا الا الاوݨے، ستھرا الا الاوݨے، چنڳے الا الاوݨ تہاݙی ذمہ داری ہے، تہاݙیاں ٹینشناں دور کرݨا رب دی ذمہ داری۔ اساں جیڑھے ویلے الیندے ہیں، ہاں ساڑ گھدے۔ ساݙے الاوݨ دا سٹائل وی ایہو جیہاں ہے۔ خیر صلا نال وی الیندے پیوں تے ککڑیں وی نیڑے نہیں لڳدیاں۔ تے جیڑھے ویلے گھر دا نکا ٻال سمدا نہ پیا ہووے، اوکوں ماء آہدی ہے، سم، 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 نہ تے ݙاݙا آئی۔ ہکو دڑکا کافی ہے، ساہ سک ویندے ٻال دا۔ ٻال کوں پتہ ہے ݙاݙا جݙاں ہی الاوے، تمیز نال نہیں الیندا۔ ݙاݙے ہوݨی جݙاں ہی الائے، بندیاں آلی کار نہیں الایا۔ جݙاں وی گھر اچ الائے، ایویں الائے سی جو ہاں ساڑ گھتے سی۔ اے ݙاݙا ہے، پتہ ہے ݙیݨ ہے۔ نکے روندے ٻال دا ساہ سکا سٹے، صرف ݙاݙے دے دڑکے نے۔ ساݙے الا چنڳے ہوون ہا، اساں ٻالیں کوں ݙاݙے دے الاوے دے ݙرا نہ ݙراؤں ہا۔ اساݙے الا چنڳے ہوون ہا، بھرا بھرا دیاں گریباناں نہ پکڑے ہا۔ اساݙے الا چنڳے ہوون ہا، کݙیں خیانت نہ تھیوے ہا، توں توں میں میں نہ تھیوے ہا، کݙیں جھڳڑے نہ تھیون ہا، جھیڑے نہ تھیون ہا، عدالتیں تھاݨے دے کیس نہ بھڳتاؤں ہا۔ اللہ دے پیغمبر دی پہلی تعلیم ہے، آپ نے فرمایا، جݙاں وی الاوݨے، چنڳا الاوݨے۔ جیڑھا چنڳا الیسی، اللہ اوندے مال دی وی حفاظت کریسی، اللہ اوندی عزت دی وی حفاظت کریسی۔ جیڑھا جݙاں الیسی، چنڳا الاوے چا، اللہ اوندے مسئلے حل کر ݙیسی۔ کوڑ نہیں مارݨا چاہیدا، فریب نہیں الاوݨا چاہیدا، کہیں کوں مطمئن کرݨ دی خاطر غلط بیانی نہیں کرݨی چاہیدی، جھوٹ نہیں ٻولݨا چاہیدا، غیبت دے الا نہیں الاوݨے چاہیدے، تبصرے نہیں کرݨے چاہیدے۔ اللہ پاک نے زبان ایں واسطے ݙتی ہے، جیڑھا بندہ زبان نال چنڳے الا الاوے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندا رہندے۔ رب نے قرآن وچ فرمایا، ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید۔ جیڑھے ویلے تساں جملے الیندے ہو، اڄاں الیندے ودے ہوندے ہو، الیندے ودے ہوندے ہو، فرشتے ہوں ویلے تہاݙا الا لکھ گھندن، نوٹ کر گھندن، ذخیرہ پیا بݨدے۔ جݙاں الایا کرو، سیاݨے آہدے رہندن، پہلے تولو، پھر ٻولو۔ جݙاں وی الا الاوݨے، چنڳا الا الاوݨے، جیڑھا ستھرے الا الاوے، چنڳے الا الاوݨے، خیر دے جملے الاوے، اللہ اوندے مسئلے حل کر ݙیسی۔ بڑے فائدے نی یار۔ اساں وݙے وڳڑے ہوئے ہیں، وݙے وڳڑے ہوئے ہیں، وݙے وڳڑے ہوئے ہیں، وݙے وڳڑے ہوئے ہیں، لیکن فرعون کے ودھ کائنسے وڳڑے ہوئے۔ فرعون تاں زیادہ پھٹ ڳیا۔ اساں اڄاں فرعون تاں کائنسے بݨے۔ فرعون تے آہدا، انا ربکم الاعلی۔ فرعون ڈھیر وڳڑیا ہا۔ رب نے جیڑھے ویلے حضرت موسیٰ علیہ السلام کوں، حضرت ہارون علیہ السلام کوں جیڑھے ویلے فرعون دو روانہ کیتا، فرعون کوں سدھارݨ دی خاطر اللہ نے کیڑھا گر ݙتا؟ اللہ نے کیڑھا گر ݙتا؟ اللہ نے کیا فرمایا؟ تلوار پکڑو۔ منے تاں ٹھیک، نہ منے تے ڳاٹا لا سٹائے۔ نہیں، نہیں، میرے معزز سامعین، اللہ نے ایں نہیں آکھیا، اللہ نے ایں نہیں آکھیا، ونڄو تاں ونڄ کے ڳچی پائے ونڄو اس۔ اللہ نے ایں نہیں آکھیا، ونڄو جے وٹا مارے، پتھر ٹھوک ݙیوائے، پتھر مارے تے لکڑ مار ݙیوائے۔ نہیں، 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 اللہ نے ایں نہیں آکھیا، جے او کاوڑ کرے، تساں اکھیں ݙکھائی ونڄائے، متھے چوڑے کیتی ونڄائے، سینہ چوڑا کیتی ونڄائے، تے آکھائے، اساں وی تاں نکمے کائنسے، اساں وی تے ہمسائے کائنسے۔ فرعون وڳڑے ہوئے کوں سدھارݨ دا ہکو کلیہ تے طریقہ رب نے پیغمبریں کوں ݙسائے۔ اللہ پاک نے فرمایا، او میرا موسیٰ، میرا ہارون، جی اللہ، فرعون کوں سدھارݨ چاہندے ہو؟ جی اللہ، سدھارݨ چاہندے ہیں۔ اللہ فرمیندے، اذهبا إلى فرعون، ونڄو فرعون دو۔ اچھا ٹھیک ہے، کیویں سدھرسی؟ کیویں سدھرسی؟ اللہ فرمیندے، ہکو راز ہے وڳڑے ہوئے فرعون دے سدھرݨ دا۔ ہکو راز ہے ایں ظالم دے سدھرݨ دا۔ یا اللہ، کیڑھا ہے؟ اللہ فرمیندے، وقولا له قولا لينا لعلهم يتذكرون۔ تساں ݙوہیں جوان تے ݙوہیں بھرا، تلوار چاوݨ دی لوڑ نہیں۔ سینہ چوڑا کرݨ دی لوڑ نہیں، کاوڑ کرݨ دی لوڑ نہیں، غصہ کرݨ دی لوڑ نہیں۔ جے فرعون دی نبض چیک کرݨا چاہندے ہو، وگڑے ہوئے کوں سدھارݨ چاہندے ہو، تساں ݙوہیں ڄݨے اڄ دے بعد جیڑھے ویلے اوندے ونڄو سامݨے، سامݨے ونڄ کے تساں کیا کرݨے؟ قولا لینا۔ تساں چنڳی چنڳی، مٹھی مٹھی، سوہݨی سوہݨی ڳالھ کرائے۔ مٹھی مٹھی ڳالھ کرائے، او کوڑیندا راہوے، آنے پٹی راہوے، تساں مٹھی ڳالھ کریندے رہوائے۔ او سپاہیں کوں آرڈر ݙیندا راہوے، تساں مٹھا الا لیندے رہوائے۔ او تلواراں چا کے تہاکوں دھمکیاں ݙیندا راہوے، تساں سوہݨے الا الیندے رہوائے۔ اللہ سئیاں، نتیجہ کیا نکلسی؟ اللہ فرمیندے، مٹھے الا الاوݨ تہاݙی ذمہ داری ہے۔ فرعون کوں ہرا کے تہاکوں جتا ݙیوݨ میں اللہ دی ذمہ داری۔ مارکا، چنڳا الا وݙی پاور ای، چنڳا الا وݙا ہتھیار ای، چنڳا الا وݙی طاقت ای۔ میݙے کے اسلحہ کائنی، میݙے کے پستول کائنی، میݙے کے کلاشن کائنی، میݙے کے قوت کائنی، میݙے کے افراد کائنی۔ لکھ دشمن سامݨے آ کھڑے، میں صرف اپݨی زبان کوں نرم رکھی راہواں، چنڳے الا الیندا راہواں، اللہ میݙے مسئلے آسان کر ݙیسی۔ جیڑھے ویلے الاوݨے، اے شادی دا موقع ہے، شادی دے موقع تے ایں بات دا خاص خیال رکھݨا چاہیدا ہے۔ جݙاں وی الاوݨے، چنڳا الاوݨے، خیر دے جملے الاوݨے، جیڑھا خیر دے الا الاوے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندا رہندے۔ قرآن پاک اچ اللہ نے فرمائے، آیت کریمہ تہاݙے سامݨے پڑھداں۔ اللہ پاک نے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم، یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ یا ایھا الذین آمنوا، او ایمان دے دعویدارو، اتقوا اللہ، اللہ کے ݙر ونڄو، وقولوا قولا سدیدا۔ ایویں کرو، جݙاں وی الایا کرو، سدھے الا الایا کرو، صاف ڳالھ کیتی کرو، سوہݨے لہجے اچ الایا کرو۔ جیڑھے ویلے ایویں کریسو، نتیجہ کیا نکلسی؟ یصلح لکم اعمالکم، اللہ تہاݙے وگڑے ہوئے معاشرے دی اصلاح فرما ݙیسی۔ قرآن دی آیت دا ترجمہ ٻیٹھا کرینداں۔ جیڑھے ویلے چنڳے الا الیسو، اللہ معاشرہ ٹھیک کر ݙیسی۔ میݙی بات نہیں، قرآن دی بات ہے۔ ہک حدیث سݨائی ہم، ہک آیت کریمہ ٻیٹھا سݨینداں۔ جݙاں چنڳے الا الیسو، اللہ سدھار ݙیسی، اللہ معاشرہ ٹھیک کر ݙیسی۔ ویغفر لکم ذنوبکم، اللہ تہاݙے گناہ معاف کر ݙیسی۔ معاشرہ وی ٹھیک تے اللہ تہاݙے گناہ وی۔ کیڑھے ویلے؟ جیلے الیسوں چنڳا، جیڑھے ویلے ٻولیسوں چنڳا۔ کئی الا ایہو جہے ہن، الاؤ جو سہی، صلح تھئی ہوئی ختم تھی ویندی ہے، جھیڑا پئے ڳیا الاوݨ نال۔ کئی ایہو جہے الا ہن جیڑھے الاؤ جو سہی، ماشاءاللہ خیر پیدا تھی ویندی ہے۔ الاوݨ نال جھیڑے مک ویندن۔ ݙو بھرا آپت تے لڑدے پئے ہوون، کوئی چنڳے الا الا ونڄے، انہاں دا لڑݨ ختم تھی ویندے۔ جے ݙو بھرا چنڳے کھلدے ٻیٹھے ہوون، جے گندے الا الاوݨ آلا آ ونڄے، او لحظے تک ہک ݙوجھے دے ڳچی پئے پئے ہوندن۔ اے ساݙے جھڳڑے ساݙے الا دی وجہ ہے، ساݙے اختلاف ساݙے ٻولیں دی وجہ ہے۔ جیڑھا چنڳے الا الاوے، اللہ اوندے مسئلے حل کر ݙیندے۔ ایندے اتے ڈھیر سارے دلائل ہن، ڈھیر دلائل ہن۔ حجاج بن یوسف جمعے دا خطبہ ݙیندا کھڑا، بندہ الا پئے، بس کرو، نماز پڑھاؤ۔ اوں گستاخی سمجھی ہے، حکم ݙتے سی ایکوں تختہ دار تے چڑھاؤ۔ میں ایکوں پھاسی ݙینداں، میݙی گستاخی کیتی ہے۔ اوندے ولی وارث روندے ٹردے بھڄ کے آ ڳئے۔ اے تھوڑا جیہاں ڳالھا ہے، تھوڑا جیہاں ایندا دماغ عقل کائنی۔ اوں آکھیا، اوئے تساں میݙے بارے ایں کیوں پئے آہدے ہو؟ میں تاں سیاݨا ہاں، چنڳا بھلا ہاں۔ انہاں آکھیا، اوئے مرنی دشمن تیکوں بچاوݨا جو ہے۔ ہݨ ایویں کوئی نہ کوئی گیم کھیݙݨی تاں پوسی۔ اوں آکھیا، اوئے میکوں اتھوں بچیسو، کتھوں کتھوں بچیسو؟ اوئے ظالمو، موت تے اونویں آوݨی ہے۔ حجاج کے بچیسو، میں تلے لہاں ول مر پواں، ول۔ انہاں آکھیا، ہݨ کیا بچݨا نوی؟ انہاں آکھیا، بچدا شچدا کوئی نوی، میکوں مرݨ قبول ہے، باقی پٹھے جملے آکھݨ قبول نہیں۔ میکوں مرݨ قبول ہے، اے ݙنگے راہ میرے کوں نہیں آندے۔ میں پاڳل ہم تے میں عقل میݙا کائنا تے میں پھٹا ٻیٹھا ہم، کائنا کائنا۔ مرداں تے مرݨ ہے، موت تے آوݨی ہے، کل دے بجائے اڄ مر ونڄاں چنڳا ہے۔ انہاں آکھیا، اے کوئی ضدی ہے اوئے، ٻالیں کوں یتیم کریسی مر پیا، ذال بیوہ کریسی نوجوان ہے۔ ݙیکھ اوئے، کہیں دی نہیں پیا منیندا، فلانا ڈھینگڑا اینجھا اونجھا۔ ہیں؟ او جیڑھا چنڳے آلا الیندا کھڑا، او اینجھا اونجھا تھی ڳئے۔ اینجھا اونجھا ڄاݨدے ہو؟ اینجھے اونجھے دا معنی ہے ساری ڈکشنری آلے مندے کٹھے کر تے اوندا مہذب لفظ بݨدے اینجھا اونجھا۔ ہݨ میں ٻی ڳالھ تاں نہیں کر سڳدا۔ اے آکھے اینجھا اونجھا ہی وے، ٻالیں دا سر چٹ کریسی، فلانا تلانا ڈھینگڑا۔ اے ختم ہی سرو۔ انہاں ضمیر ہی کائنی۔ او کھڑے تھیا۔ حجاج نے اوکوں تختہ دار تے چڑھائے، پھاسی دا پھندا ڳل اچ ہے۔ اوں آکھے، چلو آخر اچ پچھوں تاں سہی، مارکا جو آہدے پئے ہن۔ ہاں وے، تیݙے مارکا آہدن توں پاڳل ہیں۔ أأنت مجنون، توں پاڳل ہیں۔ اوں آکھے، حجاج توں ہوسیں، تیݙا ٹبر ہوسی۔ میں کیوں پاڳل ہاں؟ اللہ دی میݙے اتے رحمت ہے، میکوں اللہ نے دماغ ݙتے، میں پٹھے الا کیوں الاواں؟ ݙنگیاں ڳالھیں کیوں کراں؟ قرآن میکوں آہدے سدھے الا الاؤ، حدیث میکوں آہدی ہے سدھے الا الاؤ، میں کیوں غلط بیانی کراں؟ شاباش، ہمت کر، استعمال کر اپݨی طاقت، ݙے میکوں پھاسی، میں مرداں تے مر ونڄاں، غلط بیانی نہیں تھیندی۔ تھوڑی دیر دے بعد حجاج آرڈر ݙتے، ایکوں لہا چھوڑو پھٹے توں۔ لاہو ایکوں، شاباش۔ لہہ آئے۔ ساریاں آکھے، اوئے حجاج آ، ظالم بادشاہ ہیں، اڄ تک تیرے قہر کے کوئی نہیں بچا، اے تک پڄ ڳیا تختے تے، اے کیویں بچے؟ پتہ ہے تہاکوں حجاج کیا جواب ݙتے؟ اوں آکھے، تختے تے کھڑا ہا، پھٹے تے کھڑا ہا، پھندا سامݨے آسی، ٻال وی نظردے پئے ہن سی، زندگی وی نظردی پئی آسی، موت وی نظردی پئی آسی، اتے کھڑ کے موت دے پھندے دے سامݨے الا سوہݨا تے سدھا کھڑا الیندا ہا۔ میکوں خیال آئے، میݙی ریاست تے سلطنت اچ اینجھے سدھے الا الاوݨ آلے مرݨے نہیں چاہیدے۔ تے حجاج دے دل اچ کئیں بات پاتی؟ اللہ نے۔ ایکوں موت دے پھندے وچوں کئیں لہایا؟ اللہ نے۔ اللہ نے فرمایا، میں تہاݙے وڳڑے ہوئے کوں سدھریساں، اگر تساں چنڳے الا الاوݨ پئے ڳئے، بھاویں موت دے پھٹے تے چڑھے کھڑے ہوسو، میں اللہ تہاݙی زندگی بچائی کھڑا ہوساں تاں کوئی نہیں مار سڳدا۔ الا چنڳے الاؤ، انشاءاللہ ماحول ستھرا تھی ویسی۔ ساݙے بھائی جان دی شادی ہے، دعا ہے اللہ برکت پاوے۔ 26 فروری انشاءاللہ ختم نبوت کانفرنس ہے اسٹیڈیم اچ، پورے جنوبی پنجاب دی انشاءاللہ زندگی ڈویژنل کانفرنس ڈیرہ غازی خان دی۔ ساری جماعت کوں بلکہ ہر ساتھی اڄ کولو اپݨے ہر دوست کوں دعوت ݙیوے۔ ڈویژنل کانفرنس 26 فروری اساں ختم نبوت تے انشاءاللہ نہ کریسوں۔ جامع مسجد الاحسان خطبہ جمعہ، کیڑھا جمعہ؟ کل والا جمعہ۔ حضرت مولانا یاسین طٰہٰ صاحب خطبہ جمعہ ارشاد فرمیسن، یاسین طٰہٰ صاحب کل انشاءاللہ او جمعے دا خطبہ ݙیسن۔ بھائی جان کوں اساں مبارکباد پیش کریندے ہیں اور اللہ تعالیٰ کے دعا کریندے ہیں، اللہ انہاں دے مال رزق اچ، انہاں دی زندگی اچ، جوانی اچ، گھر اچ برکت عطا فرماوے۔ دعائے خیر کرو چا، ولا اذان ݙیندے ہیں، اذان دے بعد فوراً نماز ہوسی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ، اساں سارے مسلمانیں دے گناہ معاف فرما، کبیرہ صغیرہ گناہ معاف فرما، غلطیاں کوتاہیاں معاف فرما، سݨیا سݨایا قبول فرما۔ یا اللہ، ساݙے بھائی جان دی شادی کوں مبارک بݨا، تمام مسلمانیں دے گھریں اچ، مال اچ، رزق اچ برکتاں عطا فرما۔ یا اللہ، اے پروگرام دی جئیں ترتیب بݨائی ہے، حافظ خرم شہزاد صاحب، حاجی عبدالمتین بھٹہ صاحب، دوستیں، اے جئیں جئیں وی مشورہ ݙتے، اے قرآن و حدیث دی بزم سجائی ہے۔ یا اللہ، انہاں کوں جزائے خیر عطا فرما۔ یا اللہ، ݙو چار لفظ جیڑھے دین دے سݨین سے، سݨائن سے، اپݨی بارگاہ اچ قبول فرما اور عمل کرݨ دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ اذان دے فوراً بعد نماز کھڑی تھیسی، ساتھی صفیں۔